اشرف الانبياء والمرسلين. سبحان الله. سبحان الله. امام الاولين والآخرين قائد الغر المحجلين. سبحان الله. جد الحسنين مولانا ومولى الثقلين. سبحان الله. سبحان الله. وعلى آله الطيبين الطاهرين. سبحان الله. سبحان الله. أجمعين. سبحان الله. أما بعد فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. سبحان الله. سبحان الله. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سبحان الله. سبحان الله. کے محبت سان الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. صدیق تیرے مدفن دا انداز نرالا ہے۔ سبحان الله. صدیق تیرے مدفن دا انداز نرالا ہے، انداز نرالا ہے۔ غمخوار نرالا ہے۔ صدیق تیرے مدفن دا انداز نرالا ہے۔ سبحان الله. سبحان الله. جوڙي جوڙ جهان جي پاڻ ڪيئين پروار. هادي حامي هاشمي سرداري سردار. سوهي صاحبن سٿ ۾ منجهه مسجد مڻيادار. ها چارئي چڱا چوڌار هيڪاندا ته حبيب. سبحان الله. پر ساري رات سبحان جي ساري رات سبحان جي جاڳي جن ياد ڪيون انهن جي عبدل لطيف چئي مٽيءَ لڌو سوڻي ڪن سلام اچي آتڻ هن جي. ويهه وڃي ساتن، ويهه وڃي ساتن جيڪي ويهي ٿا ڄاڻين. سبحان الله. ويهن ساڻ ٻين سبحان الله. ويهي وقت وڃائين. هل تني سان هل جيڪي هلي ٿا ڄاڻين. سبحان الله. سبحان الله. ٻين متان هلي حال وڃائين. سبحان الله. پر مون ۾ موسيٰ جهڙو. ڏيندو. 20 وڃي ساتن قلم جني جي هٿ ۾، انگم پائي اڳيان واري ٻيا لکن، پنو سو پاڙين جنهن ۾ ملڻ مصطفيٰ جو. هزار نماز پڙهي وي ملا، هزار نماز پڙهي وي ملا، اوين يار ملڻ دستور نہیں، جيسين دل ساجد نه هوئي تيسين سجدا منظور نہیں. اول دل صاف کر پڇي يار ملڻ ڪوئي دور نہیں. آکي غلام فريدا اها دل ڪهڙي جنهن دل وچ عربي يار دا عشق نہیں. سبحان الله. ڇا کي وڃي ڇو ٻيلي بيهي ٻين جو، وٺ ڪنجڪ ڪريم جي جڳ جو والي جو. ادا سکيو هوندو سو جن جو عشق الله سين. پنهنجو ڪمائن ڪين ڪي ساراهن ابا ۽ نانا، پنهنجو ڪمائن ڪين ڪي ساراهن ابا ۽ نانا، اهڙا سبحان الله. سبحان الله. ڪي تيرا. سبحان الله. سبحان الله. سبحان الله. هڪ ڌڻي آهي جنهن کي حضرت شاهه عبدالرحيم گروهڙي دعا فرمائي آهي. مخدوم عبدالرحيم گروهڙي ان شاهه لطيف کي دعا ڪئي آهي. ڪهڙي آهي؟ عبداللطيف تي راضي پڻ رحمان. سبحان الله. آهي عبداللطيف سبحان الله. سبحان الله. راضي پڻ رحمان، جوڙي جنهن قرآن سنڌيءَ ۾ سولو ڪيو. سبحان الله، بيشڪ. مخدوم به وڏي هستي هو. شاهه لطيف به هستي هو، پر مخدوم به هستي هو. پاڻ حضرت مخدوم عبدالرحيم گروڙي رحمت الله عليه واعظ پيا فرمائن، تقرير پيا فرمائن، خطاب پيا فرمائن. فرمائيندي فرمائيندي والدين جو موضوع، اما جو موضوع ڇوڙيائون، اما جي فضيلت بيان فرمايائون، اما جا حقوق بيان فرمايائون، حقوق الوالدين فرمايائون. جڏهن واعظ تقرير ختم ڪري نماز پڙهي گهر آيا، اما ٿي فرمائي، او عبدالرحيم! جي منهنجي اما. سبحان الله. پٽ، اڄ واعظ تو ڀلو ڪيو، تقرير تو ڀلي ڪئي، خطابت تنهنجي ڀلي آ، واعظ تنهنجو ڀلو آ، هدايت جا ڪلما تنهنجا ڀلا، ڏاڍي موتبر تقرير ڪيئي، ماءُ جا فضائل بيان ڪيئي، اما جا فضائل بيان ڪيئي، پر ڳالهه ٻڌ، تو ته منهنجو حق ادا ڪيو ئي ڪونهي. تو ته منهنجو حق ادا ڪيو ڪونهي. حضرت مخدوم عبدالرحيم گروڙي الله جو ڪامل اڪمل ولي به آ، عالم با عمل به آ. اما کي چوي ٿو، اما، ڳالهه ٻڌ، مون تنهنجو ٿورو، تنهنجو احسان ننڍي لاءِ لاهي ڇڏيو آهي. سبحان الله. تنهنجو حق جيڪو هو نه منهنجي مٿان، عبدالرحيم جي مٿان، اهو مون ننڍپڻ ۾ لاهي ڇڏيو آهي. پٽ، ڪيئن لاٿئي؟ ڳالهه ته ڪر، حقيقت بيان ڪر. حضرت مخدوم عبدالرحيم گروڙي ٿو فرمائي، اما، ڳالهه ٻڌ، تون ننڍي هئي، ڪنواري هئي، ٻڪريون چاريندي هئي. هڪڙي ڏهاڙي آسمان کان هڪڙو